এ পর্যায়ে আজকের মাহফিলের বিশেষ আকর্ষণ 9 বছরের শিশু 2.5 বছরের হাফেজ শেখ কালামুল্লাহ শরীফ থেকে তেলাওয়াত করবে। হাফেজ মোহাম্মদ রাকিবুল ইসলাম। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وسيق الذين اتقوا ربهم إلى الجنة زمرا حتى إذا جاءوها وفتحت أبوابها وقال لهم خزنتها سلام عليكم طبتم فادخلوها خالدين وقالوا الحمد لله الذي صدقنا وعده وأورثنا الأرض نتبوأ من الجنة حيث نشاء فنعم